السلام علیکم دوستو، اے ݙیہدے پیو پیٹی، اے پیٹی تقریباً 2019 دے وچ میکوں ملی ہئی، جتھاں میں سیل مائننگ کریندا ہامی اتھائیں۔ 2019، 20 تک ایندے اتے میں کم کریندا رہیا، تقریباً 1.5 سال تک۔ 1.5 سال دے بعد کیونکہ میں تاں کم چھوڑ ڳیا ہامی سیل مائننگ، ولا ٻئے دوست آ ڳئے ہن، پیٹی ٻئے چا ڳئے ہن کم دے کیتے۔ ولا اینکوں میں گھن کے آیا اڄ۔ اینکوں گھن آیا، ایندی صفائی کریندا پیاں، اینکوں دھویندا پیاں، ولا ایندے بعد اینکوں رنگ کرویساں۔ رنگ کریساں، مطلب کرویساں نہ، رنگ کریساں۔ رنگ کر کے، صاف ستھرا کر کے، ولا ہک دفعہ دوبارہ سیل مائننگ دے اتے قدم رکھ۔ سیل مائننگ دے کیتے کوئی خاص ریکوائرمنٹ ضرورت ہوندی کائے نہیں۔ بس ہک سامان ضرورت ہے جیڑھا دکاندار ہن ہول سیل والے، او سیل مائننگ ہک اینجھا کم ہے جیندے وچ تساں ٹائم بائی ٹائم کم کر کے اپݨے ٻالیں دے کیتے حق حلال دا رزق کما کے ٹائم بائی ٹائم اپݨے گھر وی آ سڳدے ہو۔ ویسے میݙا فیورٹ کم ہے کیونکہ ایندے وچ بندہ گھمدا ہی رہ ویندے، سیل سپاٹا ہی کریندا رہ ویندے، اپݨا کم گزران وی کریندا رہ ویندے۔ ایں خاطر دوبارہ میں پیٹی چا آیا، اینکوں صاف کریندا پیاں۔ تہاݙے سامݨے ݙیہدے پیو، برش نال اینکوں رگڑیندا پیاں، تاکہ اے ترٹ ڳئی ہے۔ پہلے والے بندے کنے جنہیں کنے ہئی انہیں تروڑے، اینکوں ویلڈ کرویندا۔ ویلڈ کروا کے ولا اینکوں رنگ کرݨے، رنگ کرویساں۔ آپ گھن آساں رنگ، اتھائیں گھر کریساں، کرویساں کیا؟ رنگ کر کے، ریڈی کر کے، سیل مائننگ دے اتے دوبارہ۔ اے پیٹی اگر نویں تساں گھنݨ چاہو، تقریباً نویں تے ویسے کائے نہیں، بݨواوݨا پوندے اپݨے آپ کوں سیل مائننگ دے کیتے۔ میں وی بݨوایا ہئی اوں ٹائم جتھاں کم کریندا ہامی نا، اوں میکوں دکاندار نے بݨوا ݙتا ہئی، کیونکہ میں سیل مائننگ دے فیلڈ وچ ٻہوں چنڳا سیل مین ہامی۔ طریقے نال سیل مائننگ کریندا ہامی، ادھار نہ ݙیندا ہامی، یعنی کہ میں نقصان نہ اپݨا کیتا ہئی، نہ پچھوں جیڑھے میکوں مال ݙیندے ہن، میں انہیں دا نقصان کروایا ہئی۔ میں تقریباً 4 سال تک سیل مائننگ کریندا رہ ڳیا۔ 4 سال دے عرصے تک کݙاہیں کوئی 500 روپے دا ہیر پھیر ہی میں نہیں کیتا، کیونکہ میرا اصول ہے کشے نہ وکے خالی ول آؤ، لیکن ادھار نہ ݙے، ادھار میں نہ ݙیندا ہامی۔ پٹرول جیبوں بھر چھڑیندا ہامی۔ ولا ہک دفعہ آندے پئے 5 سال دے بعد، بلکہ 6 سال دے بعد، 2020 اچ میں چھوڑ ڳیا ہامی، 6 سال دے بعد۔ ہݨ 6 سال دے بعد نہ او دکاناں رہ ڳئے، نہ او ریٹ رہ ڳئے، نہ او مارکیٹ رہ ڳئی، نہ او آئٹم رہ ڳئے۔ ہݨ تاں ہر چیز ڈفرنٹ ہے، پتہ نہیں کیا تھیسی، کوئی سمجھ کائے نہیں۔ لیکن روزگار کرݨے ادا، نکما تے گھر ٻہݨا نہیں، ہݨ کہہ تک ٻہسوں۔ سعودی وچوں آئے ہوئے میکوں تقریباً، سعودی عرب وچوں آئے ہوئے 8 مہینے کنے اتے تھیندے پئن، 8 مہینے کنے میں گھر ٻیٹھاں، کم کائے نہیں کریندا پیا۔ ہݨ میکوں آپ کوں وی گھر تے ٻیٹھے ہوئے مزہ نہیں آندا پیا، ایویں چا سمجھو گھر بھندا نہیں پیا۔ کم کرݨ ضروری ہے، روزگار بݨاوݨ ضروری ہے۔ کشے نہ ہووے، شام کوں سبزی دے، کھیر دے پیسے جو نکل آون نا، واہ واہ ہے، ساݙے جیہاں پچھوں جوان کائے نہیں۔ بندہ تازہ ہی تھی آندے، ݙینہہ دا بندہ کم ہی کر آندے، ٹورا پھیرا ہی لا آندے۔ ولا اوں کنے علاوہ ایکوں میں کلٹی ݙینداں، او ٻئے پاسے ݙینداں۔ ہٹ وے عدنان، ہٹ بابا، ہٹ، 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 ہٹ۔ اے ٻئے پاسے توں دھو ݙتے۔ ہݨ ایکوں اے ٻئے پاسے توں ویندے ہیں۔ حالات ایندے پورے سورے تھئے پئن، ݙیہدے پیو۔ بھائی جان، دھو کے صاف ستھرا کر کے انشاءاللہ اینکوں رنگ کر کے ولا اپݨے کم گزران تے ویسوں۔ سیل مائننگ آہدے کینکوں ہن؟ سیل مائننگ اینکوں آہدن شہر دے وچوں تساں دکانیں دے آئٹم چا کے دیہات والے دکانیں تے ونڄ کے ویچو۔ ویچݨن تہاکوں، مطلب جیڑھا او 5، 7 روپے، 10 روپے تہاکوں فائدہ ݙیسن، باقی دکاندار کوں فائدہ ہے یا پچھلے ہول سیلر کوں فائدہ ہے۔ ساݙا ایہو پٹرول جیبوں لڳڑے، پٹرول دا خرچہ جیڑھا ہوسی 500-700 دا ݙینہوار دا ہوسی، 1500، 1800 جو ݙینہوار کماؤں، 500-700 ݙے ویسی، 1000-1200 دی بچت تھی پوے آرام آرام نال۔ ٹھیک نہیں؟ ٹھیک ہے۔ سو اے ہی وے حال وال تے اے ہی وے قصہ، اے ہی وے کہانی۔ ݙیہدے پیو تساں ایں پیٹی کوں، حالی تے دھویندے ہوئے ایں طریقے نال پسینے چھٹدے پئن۔ جیڑھے ٹائم کم تے ویسوں پتہ نہیں ساݙے نال کیا تھیسی۔ ہک دوست کنے لاتھی ہئی، او دوست وی سعودی عرب ویندا پیا ہئی، اوں آکھے میں ہݨ کم نمی کریندا، میݙی بس تھی ڳئی ہے۔ میں آکھیا چلو توں کم نہ کر، میکوں چا ݙے پیٹی، میں سیل مائننگ کریندا۔ اوں آکھیا چا ونڄ۔ پہلے پہلے وی اے پیٹی میݙی ہوندی ہئی، میں ایندے اتے سیل کریندا ہامی۔ ایں تی ہوندی ہئی، میں سیل کریندا ہامی، میݙی اپݨی ہئی نہ، ویسے ملکیت کائے نہ ہئی۔ ولا اے گھم پھر کے تقریباً 6، 7 سالیں دے بعد میݙے کنے آ ڳئی ہے۔ تساں میکوں سیل مینی کریندے ہوئے ݙیکھسو ولا، کیونکہ کئی زمانے میں پہلے وی کریندا ہامی، ولا وی انشاءاللہ کریساں۔ حق حلال دا رزق ہے، جیڑھا کشا ہوسی حق حلال دا، بندہ اپݨا کم گزران لڳا رہے، ایندے وچ اے فائدہ ہے۔ یوٹیوب چینل دے اتے میں اپݨے سارے کم کوں ریکارڈ کر کے اپلوڈ کریندا رہ ویساں۔ تساں ݙیکھسو جو سیل مینی آہدے کہیں کوں ہن، سیل مینی تھیندا کیویں، سیل مینی دے وچ کیا بینیفٹس ہن، کیا نقصان ہن، کیا فائدے ہن، اے چیز دا ہی تہاکوں پتہ لڳ ویسی۔ ویسے ہݨ صاف تھی چکے۔ ہݨ ایندا رہندا پئے رنگ کرݨ، دھوئیج تے ڳئے۔ ہݨ اینکوں رنگ کریسوں، رنگ کرݨ دے بعد ویسوں کہیں دکاندار نال الویسوں، دکاندار نال کہیں نال ڈیل کریسوں مال دے کیتے، جیڑھا مال ݙیسی اوں کنے مال چیسوں، ݙیکھسوں مال ݙیسن کینجھے طریقے نال، پہلے پیسے منگدن یا بعد اچ گھنسن، سیل کر کے اوں ݙیوں۔ جیڑھا کجھ تھیسی تہاݙے نال میں انشاءاللہ شیئر کریندا رہ ویساں۔ سو اے اڄ میں چا آیاں، اینکوں صاف کیتے میں، دھوتے میں، ولا اینکوں رنگ کریساں، رنگ کرݨ دے بعد ولا انشاءاللہ تقریباً میں اے سوچی پیاں کم میں 10، 15، اے حبس دے ݙیہاڑ ہن نا جیڑھے گرمی دے حبس دے، ایہے مک ونڄن، کیونکہ حبس دے ݙیہاڑیں کوں جیڑھا سامان وی چیسوں او سامان خراب تھیوݨ دا خطرہ ہے حبس دے بعد، کیونکہ سامان پچھے خراب نہیں تھیندا، پچھے بندہ سیل مینی آرام نال کر سڳدے۔ خراب تھیسی کلیم ہوسی، دکاندار اپݨے ڳل اچ تے کلیم پیندے نہیں، او سیل مین دے ڳل اچ سٹیندن، سیل مین ولا پچھلے کوں ونڄ ݙیندن۔ کہیں ویلے پچھلے چیندن، کہیں ویلے نہیں چیندے، پچھے او ساݙے ڳل پئے ویندے۔ ایں خاطر کوشش اے ہے ذرا حبس دے ݙیہاڑ مکن تے ولا دوبارہ سیل شروع کریسوں۔ خوش رہو، ٻہوں سارا اپݨا خیال رکھو، اللہ حافظ۔